السلام علیکم جی، میرا نام عامر گل خان ہے تے میں S D P human rights wing دا صدر ہاں۔ تے میں اپݨے آوݨ والے سارے مہماناں کوں، جناب نعیم خان صاحب تے جناب وسیم خان صاحب تے فیاض خان صاحب کوں وی ویلکم کرینے ہیں، اصغر مرکنڈ صاحب کوں وی ویلکم کرینے ہیں جیڑھے کراچی توں ہیں۔ تے اساں ٻہوں خوش ہیں کہ انہاں دے آوݨ نال ساݙی پارٹی دے وچ انشاءاللہ ہک نواں اضافہ تھیندا پئے تے اے ٻہوں پازیٹیولی اپݨے جیڑھا ہے اثر رسوخ تے اپݨی پاور کوں انہینس کریسن تے ساݙی پارٹی کوں ایندے نال فائدہ ملسی، تقویت ملسی۔ تے ٻئی اے ہے کہ انشاءاللہ ہݨ اساں اپݨے جیڑھا تے سارے امیدوار جیڑھے انہاں کوں نامینیٹ کریندے پئے ہیں، بلدیاتی الیکشن دے وچ وی تے انشاءاللہ قومی الیکشن دے وچ وی اساں انہاں کوں تیار کرنے تے انہاں نے انشاءاللہ فائٹ کرنی ہے۔ تے انہاں وݙے جیڑھے پارٹیاں، بڑے جیڑھے ساݙے حقوق کوں کمپلیٹ نہیں کریندے پئے، ساݙے جیڑھے پاورز ہن پئے، او ساکوں نہیں ݙیندے پئے، ساݙا صوبہ نہیں بݨیندے پئے، اے ہݨ انشاءاللہ انہاں دے نال فائٹ کریسن۔ تے اساں بڑے ہوپ فل ہیں کہ انشاءاللہ ہݨ ساݙی جماعت ٻئی وی مضبوط تھی ویسی انہاں دے آوݨ دے نال۔ I am very thankful all of you, thank you very much. ٹھیک ہے جی۔ ہیلو گائز، سبسکرائب کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس سب سے پہلے۔